بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، حاضرین مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، ساݙے والدین دے گناہ معاف فرما، ساݙے مرحومین دے گناہ معاف فرما، بانیان دے جتنے مرحومین اس دنیا توں ٹر ڳئن، درجات بلند فرما، کربلا والیاں دا سایہ انہاں دیاں قبراں تے قائم و دائم فرما۔ عزادار اور عزاداری دی حفاظت فرما، شیعت دی حفاظت فرما۔ جنہاں دعاواں ذمے لائیاں، بالخصوص مریضاں واسطے مالک شفا عطا فرما، بے اولاداں نوں ماتمی عطا فرما، پردیس آلیاں دی حفاظت فرما، ساݙے پردے آلے وارث امام زمانہ دا جلد ظہور فرما۔ اللهم صل على محمد وآل محمد۔ دعاواں دی قبولیت اور مجلس عزا دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا سبحان اللہ، سبحان اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ اڄ 12 صفر ہے۔ ہک روایت دے مطابق حسین دی زخمی کناں آلی دھی دی زندگی دی آخری رات۔ سادات غیر سادات، 3 سال 7 مہینے 4 ݙینہہ تے کجھ گھنٹیاں دی ہئی، جیلے پہلا اجر معصومہ نوں رخسار تے ملے۔ شہادت دا ہک ݙینہہ نہیں، 29 محرم وی اس بی بی the شہادت منائی ویندی ہے، 13 صفر وی اس بی بی the شہادت منائی ویندی ہے، 5 ربیع الاول وی ایں سائݨ دی۔ بزرگ میرا آہدا، ایدے جیڑھے ݙکھ ہن، انہاں دی مشابہت دادی نال ہے، جناب سیدہ نال۔ جعفر بھائی، بتول 18 سال دی عمر وچ ضعیف ہوئی، اے 3.75 سال دی عمر وچ ضعیف ہوئی۔ ہائے تائید ہوندی ہے۔ جیڑھا بندہ توجہ وچ بیٹھا ہووے، او تائید کردا ہے، پڑھن والا سفر کر ویندا ہے۔ 4 سال دے معصوم بچے ہوندے۔ شاہ جی، میں آکھیا، ٻڈھڑی ہو ڳئی، دل نہیں منیندا۔ اے پیو دے قتل دی عین گواہ ہئی۔ دھیاں آلیو، دھیاں پیو دا اداس چہرہ نہیں ویکھ سڳدیاں۔ کربلا دے زوار ہائے چا کرن، اس چوں قدماں تے کھلو کے پیو کسدا ݙٹھا ہے۔ 13 ضرباں امام مظلوم دیاں، 13 منتاں حسین دی دھی دی۔ جیلے پیو دے قتل اچ مخل ہوئی ہے، تاں اس رخسار تے اجر ݙتا ہے۔ میں سیدزادیاں دے ݙکھ کدی عریان اور سخت کر کے نہیں پڑھے۔ اولاد وچ بیٹھی ہوندی ہے، اولاد دے سامݨے ماں دا ذکر ادب نال کرݨا چاہیدا۔ او پیو دے شہر اچ ٻڈھڑی ہوئی، اوندے رووݨ تے پابندی لڳی۔ اے پیو دے قاتل دے شہر اچ ایدے رووݨ تے پابندی لڳی۔ ایکوں ماریا نے، محسن شہید ہویا ہئی، ایندیاں پسلیاں ترٹ ڳئیاں۔ ایکوں شام تائیں اتنا ماریا نے جو پسلیاں ترٹ ڳئیاں۔ چاچا، ݙاݙی مدینے روندی آئی، لوگ آ کے مومناں دے امیر علی کوں دھمکیاں ݙیندے ہن جو اپݨی زوجہ کوں منع کر۔ اے شام اچ روندی ہئی تاں سجاد نوں دھمکیاں ݙیندی جو بھیݨ کوں منع کر۔ اوں مدینے بیت الحزن اچ دعا منگی ہئی موت دی۔ 18 سال، 3 مہینے، کجھ ݙینہاں دی بتول موت دی دعا منگی ہئی۔ اللہم عجل وفاتی، سکرلی، اللہ میں تھک پئی ہاں، میری زندگی مکا۔ ایں بھائی جان زندان اچ ٻہہ کے موت دی دعا منگی۔ اوکوں بشارت بابے ݙتی، ایکوں بشارت بابے ݙتی۔ نام ݙاݙی آلا ہے، سکینہ لقب ہے، معصومہ لقب ہے، قیدݨ لقب ہے۔ ہوندے لفظ ہن، رووݨا تیری عاقبت ہے، بھیݨ بھرا تے کہیں دا احسان نہیں۔ جیندی اکھ اچ نیر ہن، یتیم ہووݨ دے بعد جیڑھا پہلا وݙا اجر ہے، جیڑھا موت دا سبب بݨے، او معصومہ دے در لتھے۔ جس بندے ہائے نہیں کیتی، انج نہیں لتھے جیویں توں میں دھیاں نوں پویندے لہیندے۔ ترتیب بدلی ہوئی ہئی، کنڈے بند ہن تے در لہہ ڳئے۔ جتنے ݙینہہ جیندی رہی، رخسارے دے بار سم نہیں سڳدے۔ کروٹ بدلتی تو دکھ جاتے تھے کان۔ جب تلک زندہ رہی، سونے سے گھبراتی رہی۔ اولاد آلا ہائے کرے ہائے، سہمے ہوئے کانوں کو چھپا لیتی۔ جب کہیں معصومہ کو مسلمان نظر آتے۔ بسم اللہ۔ اللہ تہاکوں کربلا گھن ونڄے، تہاکوں رشتیاں دی ونڈ ای کربلا ونڄ کے ہوسی۔ او ماں ہئی جیں چھ ضربہ تک ڳل تے ہتھ رکھی رکھے۔ اللہ دی کائنات اچ ماں توں بعد جیڑھا سچا رشتہ ہے، او دھی دا ہے۔ بندے مایوس ہوندن، بیٹیاں پیدا ہوندن، پریشان تھیندن۔ دھیاں نہیں رویندیاں، دھیاں دے ݙکھ رویندن۔ حالانکہ پتر نالوں ڈھیر محبت دھی پیو نال کردی۔ محبت تاں کردی ہن جو جائیداداں ہی معاف کر چھوڑیندی۔ نہیں ٻلیندیاں۔ ہک برقعے اچ ٹر ویندیاں، پیو دی عزت اچ خاموش ہو ویندیاں۔ متاں بابے تے حرف آوے۔ جیں سمجھے ہے بہت بڑا پیغام ہے۔ اللہ دشمن کوں ناموس دا ݙکھ نہ ݙکھاوے۔ اللہ ہر مومن عزادار دی بیٹی دے نیک نصیب بݨاوے۔ جلے کربلا مقتل چھوڑی نے، آہدی رہی ہے بھرا نوں، انہاں دی منت چا کر، ساریاں لئی ونڄن تے مینوں چھوڑی ونڄن۔ بھیݨ ہے، ݙراکلا جنگل ہے، کے کریسیں رہ؟ آہدی ابو ذر غفاری دی دھی وانگ چرستے تے ونڄ کھلوساں، کوئی قافلہ گزرسی، منت کر کے آکھساں جو مسلمان اپݨے لاشے دفن کر ڳئن، اے جیڑھا بے کفن ستا پیا، اے مہر رسالت دا سوال۔ اے خون رسول ہے، جیندی لاش کے میں دھی ہاں، میں دھی دی، میرا بابا دفن ہو ویسے۔ اور میرے بزرگ پڑھدے ہن، جلے مقتل چھوڑی ڳئی، ہک علماں والے دا سر اوکھا سوار تھیا، ٻیا حسین دی دھی اوکھی سوار تھی۔ ٻئے جتنے ٻال ہن، انہاں ماواں نال چڑھائے نے، سئیݨ دے ہتھ ٻدھے ہوئے ہن۔ بن پلاݨا اٹھ آئی، ترائے دفعہ اٹھ اٹھائے تے میری سئیݨ جھݨ۔ جئیں ہائے نہیں کیتی، تیݙے مجمع چ ایہو جیہا کوئی جوان ماتمی کوئی نہیں ٻیٹھا جیڑھا آزاد ہتھاں نال بن پلاݨے اٹھ تے سوار ہووے۔ سید معاف کرائے، رجھے ہوئے ہتھاں نال ترائے دفعہ اٹھ اٹھا، بی بی جھݨی۔ پچھے رشاد آہدے، شمر جی میں ٻئے ٻچے ماواں نال چڑھائے نہیں، ایہی تاں چھوٹی۔ وقت پیا گزردا ہے، اساں کوفے پہنچݨا ہے، 47 میل دا پندھ کرݨا ہے، ݙوپہر ڈھلݨ والے۔ آہدا تینوں نہیں پتہ، جیں چھ ضرباں تے اف نہیں کیتی، ایہدے تماچے تے اوہدی ہائے نکلی۔ میرا دل ہے جو میں سارے راہ اوکوں سانگ تے تڑپھاواں۔ پھر ہے چھوٹی بتول، سن 4 سال ہے۔ بھرا 22 سال دا ٻڈھڑا، بھیݨ 4 سال دی ٻڈھڑی۔ جیݙے اوکھے راہ ہن، ہمیشہ چھوٹا بھرا ہووے تے بھیݨ وݙی ہووے، اگر کوئی سفر اچ مشکل ہووے تاں تسلیاں چھوٹا بھرا ݙیندا ہے۔ جیڑھے آہدن نا، ایندے سوالاں سجاد نوں ٻڈھڑا کیتا، میں آہداں ایندیاں تسلیاں ضعیف کر ڳئیاں۔ جتھے کوئی اوکھا موڑ آیا، اس بھرا نوں تسلی ݙتی۔ اور ایندیاں تسلیاں ضعیف کر ڳئیاں سید سجاد کوں۔ چھوٹے ٻچے نال ہوون، سفر ہووے تاں ٻچے فرمائشاں کردن۔ علماں دے درمیان کھلوتا، 1441 میل ہے تے بھاویں 1600 میل ہے۔ حسین دی دھی نہ کھاݨا منگیا، نہ پاݨی منگیا، منگیا ہے تاں بابے دا سر منگیا۔ اگر رستے اچ پاݨی ملیا ہی ہے، ٻئے ٻالاں پیتا ہے، شبیر دی دھی نہیں پیتا۔ ایں اپݨے حصے دا پاݨی بھرا دے گرم زنجیراں تے ویٹھے۔ اور اے مستند روایت ہے، بوسہ جو لوݨ لڳی ہے تے بھرا دی ہائے نکلی ہے۔ ہائے ویر، بوسے نال ہائے کیوں کیتی ہے؟ آکھیس بھیݨ، زنجیراں جگہ بدلی ہے، جیڑھے گرم ہن۔ تے میرا گوشت بھڄدا نہیں ݙٹھا۔ اور بزرگ ذاکر پڑھدے ہن، سم پوندی ہئی تلیاں تے، منہ ونڄ رکھدی ہئی، بوسے گھندی ہئی پیراں دے، رت ودھدی ہئی بھرا دی۔ بھیݨ پیراں دیاں تلیاں کیوں چمیاں نی؟ آہدی ہئی، بوسے بہانن، میں تیرے پیراں دے کنڈے منہ نال۔ ذاکر اسباب پیدا کرے، تیری ہائے نکلے تے ہنج لڑ پوے۔ جیڑھی سطر میں پڑھی، بھرا دی رت نہ ودھدی ہوسی، ودھ ویندا ہئی خون اکھیں دا۔ ہک بڑا پراݨا بند ہے، میرا دل ہئی میں ویݨ کردا، تہاݙا ذہن شام لے ویندا۔ چلو تحت اللفظی چا سݨینا۔ رسیاں آلے ہتھ رخساراں تے پھیریا، رت صاف کرے، آکھیا کر خون اکھیاں دا بند ویرݨ، نہ کمر جھکا ہک لحظہ۔ میں تیرے آسرے جیندی ہاں، ہے گھر دا بند دروازہ۔ میری زندگی کوں کر ختم، ویسی تیرا لہو اکھیاں دا تازہ۔ جے مر ڳئی میں بازار دے وچ، میرا چیسی کون جنازہ؟ بھلا ہووے، بھلا ہووے، اللہ تیریاں، میں ہر عزادار دی کر، خدا تیرے گریے تے رحم فرماوے۔ میں نوکر ہاں۔ آکھیا کر خون اکھیاں دا بند ویرݨ، نہ کمر جھکا ہک لحظہ۔ میں تیرے آسرے جیندی ہاں، ہے گھر دا بند دروازہ۔ بھیݨ جو آئی، آکھیا میری زندگی کوں کر ختم، ویسی تیرا لہو اکھیاں دا تازہ۔ جے مر ڳئی میں بازار دے وچ، میرا چیسی کون جنازہ؟ اے تسلی آئی۔ خدا تیرے گریے تے رحم فرماوے۔ امام بھی اگر جݙاں قیداں نبھا کے 25 محرم، تساں امام سجاد دے ݙکھ سݨے ہوسن، تہاݙے ذہن اچ شاہ جی موجود ہوسن۔ امام جو قیداں نبھا کے ولے، مجلس مکدی ہے، مومن ٻاہر ویندے، ہنج سک ویندی۔ پھر رووݨ واسطے ذاکر ٻلاوݨا، سطر ذمے کرݨی تے رووݨا۔ سجاد کسے ذاکر دا محتاج نہیں۔ عزاداری دسی تیرے میرے رت رووݨ والے امام نے۔ پاݨی ݙیکھ کے جیندی اکھیں چوں خون جاری تھی ونڄیا، دریا ویکھ کے رت ودھیا، بازار چوں گزریا تاں رت ودھیا، کہیں جھولی چ ٻال کھیݙدا ݙیکھیا تاں رت ودھیا۔ او لوگ جیڑھے منݨ والے ہن امام دے، او امام کوں تسلیاں آ ݙیندے ہن، مولا قید تہاݙا ورثہ، شہادت ورثہ، جیݙی اوکھی قید ہووے، رہائی توں بعد ݙکھ مک ویندن۔ تہاݙی رت نہیں رکی۔ امام آکھے نا، میں قبر اچ روساں، میں محشر اچ روساں، میں کفن اچ روساں۔ مولا ورثہ جو ہئی کروسو۔ امام آکھے نا، قید تے شہادت ورثہ ہئی، ماواں دا ننگے سر شرابی دے بھیڑ ہجوم اچ گزرنا، اے ساݙا ورثہ نہیں۔ اور میرے سامݨے میری بھیݨ کوں مارنا، اے بھی سجاد دا ورثہ نہیں۔ اور امام فرمایا، ایہو ݙکھ تاں میکوں نہیں بھلدا۔ او تسلی ݙیوݨ والا جو رنے نا تے امام اونوں پئے آہدن، توں ہک رنے، ساݙے ݙکھاں تے کائنات رووے تے اتنی رووے جو ہنجوں ندیاں ندیاں دے دریا بݨ ونڄن۔ رووݨ میری بھیݨ دے ہک تماچے دا مل۔ تے میری اکھیں دے ݙیہدے پیو دا قاتل 1600 میل مریندا۔ اتھے امام اپݨی زبانی ہک واقعہ سݨاوے نا، جیڑھا مورخ نے، ہر ذاکر خطیب توں تساں سݨیا ہوسی، میں تاں صرف تیرا ذہن شام لے کے ونڄݨا چاہنا۔ امام آکھے نا، بھئی بازار حمیدیہ شام وچ لکھاں دا ہجوم ہئی۔ میں اوکھا بازار عبور پیا کردم جو حالت ایسی ہئی، ہجوم اتنا ہئی جو راہ نہیں لبھدا تے پچھلے دھکے پئے ݙیندے ہن۔ تے میں کلھا نہ، میرے نال پنجتن دی غیرت سفر پئی کردی ہئی۔ اچانک رسی آلا ہتھ میری عبا اچ آئے تے میں مڑ کے ݙٹھے تے میری بھیݨ آہدی ہئی، زمانے دی حجت، دعا منگ جو بازار اچ میں مر ونڄاں۔ تیری ہائے تے لڳدا کجھ نہیں، وارث راضی ہوندن۔ میں آکھیا، بھیݨ، موت منگݨا شریعت اچ حرام ہے، موت نہیں منگیندی۔ کیوں منگی ہئی موت؟ آہدی ہے، ویر، جے موت منگݨا حرام ہے تاں میرے پیو دے قاتل نوں آکھ جگہ بدلے جو ہݨ قرآن دے ورق پھٹ ڳئے۔ بھلا ہووے، بھلا ہووے۔ اتنا ہک ہی میں مصائب چھپا کے پڑھ سڳدا۔ میرے پیو دے قاتل نوں آکھ جگہ بدلے۔ میکوں سارے راہ ماریس، ہݨ اے رخسار میرے زخمی ہن۔ ہݨ تاں سیاہی رخساراں تے ظاہر پئی ہوندی۔ اور اے جیڑھی شام فتح ہوئی نے کوٹ ادو والے، اے شام فتح ہوئی ہے عالیہ دے خطبیاں نال اور معصوماں دے ویݨاں نال۔ جئیں دولت خرچ کیتی ہئی، جئیں تماشائی کٹھے کیتے ہن قیدیاں دے تماشے واسطے، اینوں ہک وقت ایسا آیا جو فوج کھلارنی پئے ڳئی زندان دے دروازے تے۔ اوہدی بزرگو وجہ ہئی، جیڑھے ٻچے اپݨے والدین نال آندے ہن نا قیدیاں دا تماشا ویکھݨ، تے سݨدے ہن معصوماں دے ویݨ۔ میں علماں دے درمیان کھلوتا، ترائے ترائے ݙیہاڑے ٻچے کھاݨا نہ کھاندے۔ ہک ایران دا عالم ہے، جیندی سطر میں پڑھ رہیا، بھئی اس جیڑھی فوج منگائی ہے، انہاں دی ڈیوٹی لائیس، کوئی ہݨ قیدیاں دا تماشا ویکھݨ، ٻچے لائے۔ اوئے حکومتاں کوں خطرہ ہی تݙاں ہوندا ہے جݙاں عوام باغی تھی ونڄے۔ ٻئی سختی کرائیس، بھئی غذا کم بھیجو، کھاݨا تھوڑا بھیجو، اتنا بھیجو وݙیاں کھاون تاں ٻچے بکھے۔ پاݨی اتنا بھیجو جے ٻچے پیون تاں وݙیاں تسن۔ میں عقیدے دی اس توں وݙی قسم کوئی نہیں، امام دی کچہری چ کھلوتاں، زندان دی شاہ جی بھوک اور پیاس دی وجہ نال علی دی دھی اتنی نحیف ہو ڳئی ہئی جو میری سیݨ قیام نہیں کر سڳدی۔ جیڑھے نمازی عزادار ٻیٹھے ہو، بی بی نماز ٻہہ کے پڑھدی ہئی۔ تساں اڄ 12 صفر مجلس کیوں کرائی ہے؟ ہک تاں احتجاج ہے، آفاق مجالس تے مجلس لائیو جا رہی ہے، لوگ گھراں اچ ٻہہ کے بھی سݨن تاں اکھیں وضو کر لیندے۔ اتھے آ کے امام زمانہ دی طاقت ظاہر کیتی نے، خاموش احتجاج ریکارڈ کرائے نے، چہلم منایا نے۔ خدا تہاݙی اے مکاݨ عبادت تے شمار فرماوے۔ ذاکر بھی مرضی دے سݙیندے ہو بھئی جیڑھا چلو ہنج آ ونڄے۔ امام دے زخماں دا مرہم بتول دے رومال ساݙی طرفوں ہی لڳا ونڄے، جیڑھا کہ نجات دا سبب بݨے۔ اپݨے مرحومین نوں ارسال نہیں وے کریندے مجلس عزا دا ثواب۔ شاہ جی، جتنے احباب اکھیں دا وضو کیتا ہے، تیری ہائے نکل ویسی جے میں سطر سمجھا لے۔ اتھے زندان اچ سپاہی آئے، سجاد پردے داراں نوں آکھ ہݨ نہ روویں۔ اگر تیرے پردہ دار رنے تے یزید آکھیا ہے، قیدی کوں مارو۔ امام منع کیتا ہے، ساریاں چپ کر ڳئیاں، معصومہ چپ نہیں کیتی۔ چونکہ جیڑھے چھوٹے ٻال ہوندن، اتنے تک چپ نہیں کردے جب تک اپݨی بات منواون نہیں۔ اللہ درجات بلند کرے، میرا بابا مرحوم پڑھدا، جیلے معصومہ رنی ہے نا تے سیݨ دے چپ کراوݨ واسطے انہاں بھیݨ دے سامݨے بھرا دی کݨ تے سطراں لکھیاں۔ بھلا ہووے، خدا راضی ہووے۔ تے جیلے بھرا مریندا ݙٹھس تے زندان اچ آ ٻیٹھے، کول ٻہہ کے پچھیس، تیں کیتا تاں کجھ نہیں، تینوں کیوں ماریا نے؟ فرمائے، تساں رنے ہو، میکوں تاں ماریا نے۔ آہدی ہے، جے میرے رووݨ دی وجہ توں ماریا نے تاں وعدہ کریندی ہاں، اڄ توں بعد میں نہ روساں۔ اور نہیں رنی، رووݨ دے اسباب پیدا کیتے۔ جیویں ذاکر دا جملہ سمجھ آوے نا تے تیری ہائے نکلدی ہے، بس اے ٻلیندی ہئی تے پردہ دار روندے۔ اے نادان نہیں، دانا ہے، چھوٹی بتول ہے، حسین دے قتل دی عین گواہ ہے، حسین دی مظلومیت دی بازاراں اچ بہت بڑی گواہ ہے۔ اگر کربلا علی اصغر شہید نہ ہوندے، معصومہ رسیاں نہ پیندی۔ سیاسی جنگ دا رنگ مل ونڄے ہا، حسین دا قتل چھپ جاوے ہا۔ اس پیو دی مظلومیت دا پرچار بازاراں اچ کیتا۔ جتھے لوگاں حسین نوں باغی سݙیا، معصومہ اڳاں ودھ کے کہ خبردار، میں موقع دی گواہ، میرا بابا نمازی ہے۔ او جنہاں دیاں اکھاں اچ نیر ہن، جیڑھے مکاݨ اچ شامل ہو خان جی، انہاں واسطے قریب توں ویݨ سݨاواں۔ اور تیݙیاں سݨیاں ہوئیاں باتاں۔ ویر شام اچ بحور الغمہ والے لکھیا، جیڑھا زندان ہے، عیسیٰ نبی دے دور دا عبادت خانہ ہے، کچیاں دیواراں، بوسیدہ، حشرات الارض کثرت نال ہن، سپ وچھو کثرت نال ہن۔ جیڑھیاں بچ ڳئیاں، انہاں مشورہ کیتا، اتھائیں زندان اچ سپ وچھو کٹ کھاسن۔ تیرے ذہن اچ ہوسی جو آہدن چویٹ آئی، چویٹ کربلا چوں ٹری آئی، جیلے شام پہنچی ہن تاں 17 بچ ڳئی۔ تاں اے زندان تجویز، تسلی کرائے، بات کیمرے اچ محفوظ ہو رہی ہے۔ ایک ایک لفظ دا ذمہ دار ہے۔ صرف 17 بچ ڳئے ہیں، ٻئے چند بچے بچ ڳئے ہیں۔ پیو پتر زندان دے ٻاہروں تے۔ اچھا، اے حشرات الارض مقام چھوڑ ݙتا، سپ تے بچھو مقام چھوڑ ڳئے۔ لیکن ایندی بݨت ہی اجہی آئی، بھاویں جو چھت کوئی نہیں، ہوا نہیں۔ آکھیا، ویر شام اچ ہوا نہیں گھلدی؟ سید آکھیا، گھلدی ہے، جتھاں اساں قید ہیں ساکوں لڳدی نہیں۔ وت آہدی، ہائیں ویر، اے پکھی کن ویندے؟ فجر فجر ویلے معصومانہ سوال ہے۔ اللہ تہاݙے بے جرم اسیراں کوں رہائی دی خبر ݙیوے۔ ملت دے اسیراں نوں اللہ رہائی دی خبر ݙیوے۔ بھیݨ روزی دی تلاش وچ، ماواں سیدزادیاں جیلے شام ہووے ہا تاں پچھے ہا، ہݨ کن پئے ویندن؟ بھیݨ وطناں دو۔ ݙاڑھی چم کے آکھے، کݙاہیں تاں تیرا طوق لہہ ویسی، میریاں رسیاں لہہ ویسن، اسیں وطن ول ویسوں۔ سید آکھیا، ہر کہیں ولݨا ہے، تیں شام وچ رہݨا ہے۔ تیری قبر غریباں والے قبرستان وچ بݨسی۔ آہدی ہئی جو میری میت امانت رکھے، لیکن بھیݨ دفن کیتی اس شام وچ۔ شام مشہور یا حسین دی دھی دی ضریح ذہن وچ آندی ہے یا عالیہ دی ضریح ذہن وچ آندی ہے۔ عزادارو، ماتمیو، شیعہ سنی بھائیو، جیڑھے میری مجلس سݨدے پئے ہو، موت دی دعا منگی دادی ول، موت دی دعا۔ جیلے دعا منگیس، رو کے منگیس۔ اتنا رنی ہے کہ سسکیاں لیندی ہک کونے اچ سم ڳئی۔ اکھ لڳی تے زخمی بابا عالم خواب اچ بیٹی کوں لوݨ آیا۔ جیویں رسول خدا جناب سیدہ نوں ݙسیا ہئی بھئی تیں آندی رات میرا مہمان ہووݨے، حسین ہی لوݨ آئے جو آہدی تیکوں لوݨ آئے۔ اکھیں بند ہن تے رسیاں آلے ہتھ ودھا کے پیو دو ٹری۔ کیوں منگی اس موت؟ جئیں 1600 میل منگی ہئی پیو دا سر ہئی۔ اور میں تاں شاید کہ ضعیف ہو ڳئی ہئی، کمر جھک ڳئی ہئی، دید مک ڳئی ہئی، زخم ݙکھدے ہن، سم نہیں سڳدی۔ فضہ آ کے ہاں نال لائے، وے کربلا بابا تاں توں اکھیں نال کسدا ویکھ ہئی، توں گواہ ہیں پیو دے قتل دی۔ سارے راہ منگیا ہی سر ہئی، آہدی ہے جے میں سر منگیا تاں وت میری مک ڳئی ہے۔ جو ہݨے تھوڑی دیر پہلے میکوں زخمی بابا عالم خواب وچ لوݨ آئے۔ آکھیس میں چھوٹی ہم تے سفر ہئی، میری وجہ توں تہاکوں تکلیفاں بڑیاں ملیاں، یتیم سمجھ کے میکوں معاف کر چھوڑا۔ ٹرݨ والے وصیتاں کریندن نہ لڳدیاں نوں۔ بھرا نوں کائی نس کیتی، پھپھیاں نس کیتی، دائی نوں ٻیٹھی آہدی ہے، میرا بھرا قیدی ہے، اڳے ہی تیرے بڑے احسان ہن، ہک احسان ہور لاویں، میں قیدݨ دا قیدی میت میرے بھرا قیدی نال چواویں، میں تیری محشر اچ ممنون ہوساں۔ تساں سݨ کے رنے ہو، کہرام مچ ڳئے شام دے زندان اچ۔ اتنا پردہ دار اچے رنے جو طاہر بن عبداللہ دمشقی راوی ہے، یزید علیہ اللعن دا سر میری جھولی چ ہئی۔ اے جو دیواراں ہلیاں نا، یزید تڑپ کے اٹھیا تے جھݨ پیا، جھݨیا تے آکھیا، شام اچ زلزلہ نہیں، دیواراں نہیں پیاں ہلدیاں؟ آہدا کمینہ، تے اڄ دیواراں ہلدیاں ݙٹھیاں۔ او جݙاں روندیاں شام ہلدی۔ اتھے آکھیس ونڄ کے سجاد نوں میرے دربار اچ ٻلاؤ۔ آ کھڑے پیو پتر، کیوں سݙائے؟ آہدے کون رنی ہے؟ سید آہدے کوئی ہک رنی ہے جو نہ چاہے، میرے سارے پردہ دار رنن۔ اتھے بھیݨ دا دفاع کیتا۔ آہدے نہ، جیندے رووݨ نال دیواراں ہلدیاں۔ مینوں سپاہیاں ݙسیا کوئی چھوٹی قیدݨ ہے۔ سید آہدے او میری بھیݨ معصومہ ہے۔ آہدے چپ کرا۔ امام آہدن جے معصومہ نوں چپ کراوݨا ای تاں وت بابے دا کٹیا ہویا سر ݙے۔ تمہید میری مک ڳئی، میں ویݨ کرݨ لڳاں۔ مظلوم دا کٹیا ہویا سر۔ جیڑھے اولاد آلے ٻیٹھے ہو، قیدی امام دے ہتھاں تے آئے۔ میرا بزرگ اتھے جملہ پڑھدا بے سڄے دیاں زلفاں کھٻے ہن، کھٻے دیاں سڄے ہن۔ رت ریت حسین دی ݙاڑھی ہے، ڄمی ہوئی ہے، ایہو وضاحت کریندے ہن۔ سڄے رخسار تے علی اکبر دے سینے دا خون، کھٻے رخسار تے علی اصغر دی گردن دا خون، ابرو کٹے ہوئے، ہونٹ کٹے ہوئے، چہرہ زخمی۔ او جیویں کربلا ݙٹھا سے، اس نالوں ہی چہرہ زیادہ زخمی۔ او جو نیزیاں تے چڑھیندے لہیندے ہن۔ لیکن شہید اعظم دا سارا ہی شہید ہوندے زندہ۔ اے جیڑھا احوال بزرگ پڑھ ڳئے، جے میرے لفظاں نال سفر کیتا ہے۔ پہلے اکھاں کھول کے سجاد کوں ݙٹھا سے، چٹا سر، چٹی ݙاڑھی، جھکی ہوئی کمر، ڳل اچ طوق، اکھیں اچ خون۔ اتھے امام حسین دے لب متحرک ہن، سجاد توں تاں جوان ہاویں۔ تے لڳدا 90 سال دا ٻڈھڑا پیا۔ نالے تیری ݙاڑھی عین جوانی اچ چٹی تھی ڳئی، عین جوانی اچ تیری کمر جھک ڳئی۔ سجاد ٻچڑا، ݙکھ آون تاں جوان ݙکھ سہون، نیں سہہ سڳیا۔ انج تاں جوان نہیں روندے جیویں توں رت روندیں۔ آہدے بابا، کربلا اچ جیڑھی مصیبت دا سامݨا تساں کیتا، تہاݙی کمر ہی تاں جھکی ڳئی، تہاݙی ݙاڑھی تاں چٹی تھئی ڳئی۔ آہدے میں اکبر دے سینے چوں پھل برچھی دا چھکیا ہئی۔ میں پیو ہم، میرا جوان پتر ہئی، تاں میݙی ݙاڑھی چٹی تھئی ہئی۔ تے میݙی کمر جھکی ہئی غازی توں بعد، جو میں بھرا دی لاش چݨی ہئی، چائی نائی۔ قاسم نال ڈھیر تقسیم سرکار وفا ہے۔ لیکن جیڑھیاں ڳلاں رائج ہو ڳئیاں، تساں امیر قاسم دی پامالی سݨی ہے، بھتریے نال وی ڈھیر پامال عباس ہوئے۔ اللہ تاں لے ونڄے تاں سرداب وچ قبر گواہی ݙیندی ہے جو عباس دی قبر کتنی ہے۔ آہدے بابا، بھراواں تے پتراں دیاں لاشاں چاوݨیاں سوکھیاں، ماواں نال کدی اس بازار۔ آہدے 9-9 میل دا ٹرݨا اوکھا ہا، شرابی دا دربار ہئی، بھیݨاں نال کھلو کے نروار ݙیوݨا اوکھا ہئی۔ شاید میں جلدی کیتی ہے یا میں سمجھا نہیں سڳیا۔ کوٹ ادو والے سر لے کے ٹریا، زندان دے دروازے تے آئے۔ جیڑھی سکدی ہئی، جیڑھی بھرا توں منگدی پیو دا سر ہئی، اڄ بھرا سر لے کے آئے۔ حق بݨدا ہئی ہتھ ودھاوے ہا، ہتھ رڄے ہوئے آئن، کنڈ دے بھار ٹری ہے، دیوار نال ونڄ ٻیٹھی۔ ترائے سݙ مارے سید سجاد، بھیݨ بابے دا سر ملݨ آئے۔ آہدی اے سجاد، میں 10ویں رات توں جاڳݨ لڳی ہاں، میں تھک پئی۔ میں پیو دا ادھار لہاوݨا ہے، احسان لا، میں تیرے کنڈے کڈھݨ آلی بھیݨ۔ ویر، میں تینوں تسلیاں ݙیندی رہی ہاں، اڄ احسان لا، میں مٹی تے سمنی ہاں، سر میرے سینے تے رکھ۔ جیڑھے دھیاں دے پیو یا بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، سر سینے تے آیا ہے، دھی رسیاں آلے ہتھ سر توں ولا ہے۔ جیڑھا اولاد رکھدا ہے، او اولاد دی فطرت دی واقف ہوسی۔ بیٹی دی فطرت پیو نال زیادہ محبت۔ یار، کوئی 800-900 دا مزدور ہی مجلس وچ ٻیٹھا ہے تے اونوں 8 گھنٹے تاں ٻاہر گزارݨے پوندے۔ اگر تیری روزی وطن تے میسر ہووے، مزدوری کر کے شام ویلے پیو گھر داخل ہووے، پیو نال ڳلاں کرݨ واسطے معصوم بیٹیاں جھولی اچ ٻہہ کے 8 گھنٹیاں دا حال ݙیندیاں۔ جے کہیں ماریا ہووے تاں ݙسیندیاں، بھرا ماریا، ماں ماریا۔ کرلا کے روویں، زندگی دا نہیں پتہ۔ او جوانو، چویٹھ راتیں دی جاڳی تے سر بابے دا غریب ݙٹھا ہے۔ آہدی اے، بابا او کون ہا جیں تیرے سینے تے سوار ہو کے تینوں 13 ضرباں ماری؟ بھلا ہو، خدا راضی ہووے۔ تیرے مزاج ایویں ہوسن، جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے، کھولو چا یار۔ حسین دی زخمی کناں آلی دھی دے میں چار ویݨ کر کے تکمیل مجلس واسطے ادھا ویݨ کر کے بھائی نوں منبر ݙیوݨ لڳا۔ تیرے چہریاں دی زیارت ہو ڳئی، نوکری میں مکمل ݙے لئی۔ کرنے میں چار ویݨ ہن، ذاکراں احوال پڑھن، ویݨ بی بی دے چار ملدن۔ جتنے عزادار پئے روندے ہو، حسین قاتل دا نام ݙسیا ہے۔ او جوانو، جیلے بابے دے منہ قاتل دا نام سݨ لیا، آہدی اے، بابا تینوں اس 13 ضرباں ماریاں، مینوں سارے راہ منہ تے مارے۔ بابا اوہدے مارݨ نال رخسار پھٹ ڳئے، بینائی مک ڳئی، تیری دھی ٻڈھڑی ہو ڳئی۔ سیدا تیریاں آوازاں تے رحم فرماوے، ہک دنیا دا سہارا لے کے منت کریساں۔ مجلس اچ سارے بندے امیر نہیں ہوندے، نہ ہی سارے غریب ہوندے۔ اگر اللہ بیٹی ݙیوے، پتر نالوں زیادہ اہمیت ݙتی کر۔ پتر دی ہک لباس اچ ہک موسم دا گزارا ہی ہوندا ہے، بیٹیاں دا نہیں ہوندا۔ مزدور دی دھی ہووے، اوہدے موسم دے شالا کئی لباس ہوون۔ ہک پیندی ہے، ݙوجھا دھو لیندی ہے۔ آہدی اے، بابا، شامیاں دیاں دھیاں ریشمی تے نویں لباس پیندیاں۔ میرا اوہو میلا چولا جینوں شام غریباں بھا۔ بھلا ہووے، سارے کرلاؤ نا یار۔ آہدی اے، بابا، اے ݙوجھا ویݨ منگ لوے ہا، میں لہا ݙیواں ہا، ایݙی جلدی لہائس۔ بابا، میرے کن اڄاں ݙکھدن۔ تریجھا ویݨ کر کے آہدی اے، تیری ماں دیاں پسلیاں ترٹیاں ہوئیاں، مینوں اتنا ماریا نے، میریاں ہی ترٹ ڳئیاں۔ چلو، اے سلطان احمد بخش بھٹی دی نگری ہے۔ سلطان الذاکرین بابا سید خادم حسین شاہ چک 78 آلا، اوہدا ہک ویݨ ہے، دل دی تسکین واسطے پڑھداں۔ عبادت تساں کیتی ٻیٹھے، ہر اکھ اچ آنسو ہے۔ او جوانو ماتمیو، ݙکھ ایݙے آئن، پیو پچھیا ہوسی، کوئی گواہ جیڑھے ݙکھ پئی ݙسیندی ایں۔ سیدزادہ اتھائیں ویݨ کریندا، اوکھی اٹھی اے، کٹیا ہویا سر سینے توں چا کے بھائی جان زانو تے رکھیا۔ آہدی اے، امام بابا گواہ پچھے نی، اکھاں بھال میݙا ݙیکھ، رخسار گواہ ہن دھی تیری دے۔ جیڑھے شامیاں ظلم کمائے، پہلے در لٹ لئے، وت چادراں لٹیاں، وت خیمے آن۔ جیڑھا بندہ اولاد رکھدا ہے، پیو نوں پئی آہدی اے، وت راہ سارے انہاں اٹھ ساݙے، بابا گھوڑیاں نال بھڄائے، میکوں گھن ونڄ۔ چوتھے ویݨ تے بی بی the روح پرواز کر ڳئے۔ امام بابا، 57 سال تیری ظاہری زندگی، اکھاں بھال میݙو ݙیکھ، میں ضعیف ہو۔ اے اذان فجر دا شاہ جی ویلا ہئی، بی بی دے اس ویݨ توں بعد زندان اچ خاموشی چھا ڳئی۔ انا للہ و انا الیہ راجعون، سر سینے تے رہیا تے دھی دی مک ڳئی۔ سید سجاد اڄاں ݙیہدا ٻیٹھا ہئی۔ علی اصغر دی ماں اچا رنی ہے، بیبیاں چپ آئن، آہدی اے، سجاد ہک احسان لا، میری معصومہ مر ڳئی۔ میرے سیداں نال ݙو رشتے آئن، ہک کربلا مکائیاں، ݙوجھا شام اچ مک ڳئے۔ اللہ تہاݙیاں میریاں ٻیٹیاں دے نیک نصیب بݨاوے۔ عزادارو، ماتمیو، ارباب دے آکھݨ تے بھرا سر تے چائے، وت کریندا انتظار رہیا ہے۔ 29 محرم آئی تے بھاویں 13 صفر آئی، جیڑھی رات پئی آندی ہے، اذان فجر ویلے معصومہ دنیا توں ٹری ہے، کوٹ ادو آلیو۔ دوپہراں تائیں کوئی نہیں آیا، حالانکہ کوئی سنی شیعہ ہمسائے ہوون، فوتگی آلے بندے مسلک نہیں ݙیہدے، بندے ݙکھ ݙیکھ کے امداداں لائے ویندن۔ غریب شیعہ ہوون تاں کفن سنی ݙیندے، میں ویکھین۔ شیعہ دا جنازہ سنی کفن تے سنیاں دے جنازے تے شیعہ ودے کفن ݙیندن۔ غریب گھر دا جنازہ ہوئے، امراء نویاں چارپائیاں ݙیندن۔ جو میت عزت نال نظر آوے۔ شہراں دے وچ لوگ مہنگیاں قبراں خرید کے ݙیندے پئے ہوندن، صدقہ جاریہ سمجھ کے۔ گھر نائی، زندان آئی، بھائی جان، ادھ پہر تسلی ݙیوݨ کوئی نہیں آیا۔ جنہاں دے رووݨ تے پابندی آئی، اڄ بھیݨ دا میت چا کے بازار اچ آ ٻیٹھا ہے۔ پیو پتراں ویݨ کرݨے شروع کیتن، ہمیشہ جنازیاں دی اطلاع رو کے ݙیندی ہے۔ پہلا پہلا ویݨ باقر مولا کیتے، آہدے بابا، تیری بھیݨ دے وݙے ارمان۔ کرلا کے رووݨ والے سجاد آہدے ٻچڑا، تیری پھپھی دے وݙے ارمان۔ یار، رسم جہاں ہے، جنازے والے گھر بندے ہمدردیاں لے کے آندن، مرد آون تے سروں ننگے ہو کے آندن، پردہ دار آون تے چادراں ضرور ہٹیندن۔ افسوس اچ سروں لہا کے شامل ہوندے ہو۔ میں ویݨ سمجھا لواں، میری نوکری مکمل ہے۔ ہک شام دی وستی عورت جے مکان دی چھت تے کھلو کے پیو پتراں نوں روندا ݙٹھا ہے، عورت چادر لہائی ہے یا سجاد نوں بھیݨ دا میت بھل ڳیا ہے۔ آہدے مائی، چادر نہ لہا، اسے برقعے نوں میں خون ودا رواں۔ آہدی ہے سجاد، میں تیرے غم میں شریک ہوئی ہاں، میں تیرے ݙکھ دی بھائیوال ہوئی ہاں، میں چادر لہائی ہے، مینوں ارمان لڳے، اڳے حسین دے پتر موئن، اڄ دھی مر ڳئی۔ میں کلی نہیں ہاں، میرا ڈھیر سارا قبیلہ ہے۔ میں کمینے دے دربار اچ ویندی ہاں، میں ونڄ احتجاج ریکارڈ کریندی ہاں۔ آہدی ہے شرم کر، اڳے حسین دے پتر ہن، اڄ دھی ہے، اوہدا نواں کفن ݙے، نالے معصومہ دے غسل دا پاݨی ݙے۔ پاݨی دا نام آیا ہے، معصومہ دا میت تڑپیا ہے۔ سجاد کن لاوے تاں آواز پئی آندی ہے، نہ منگ پاݨی او سجاد بھرا، نہ اصغر یاد ݙیوائے، میں منگیا ای پاݨی ہک واری، ٻیٹھی ویر صغیر۔ ألا لعنة الله على